السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ والذین هاجروا فی سبیل اللہ ثم قتلوا او ماتوا لیرزقنهم اللہ رزقا حسنا وان اللہ لهو خیر الرازقین لیدخلنهم مدخلا یرضونه وان اللہ لعلیم حلیم۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدة من لسانی یفقهوا قولی واجعل لی وزیرا من اہلی۔ رب زدنی علما وارزقنی فہما۔ ثم اما بعد۔ جی منی راج، والذین هاجروا فی سبیل اللہ، دنیا عملانی آخرت ثمراتانی گپاں۔ والذین هاجروا فی سبیل اللہ، ہما کسان کہ وتی ملک و ڈیہ و ڈگار و مال و اولاد و وتی ہستیش یلہ داتن پہ اللہ رضا خاطرہ، پہ اللہ دین خاطرہ، فی سبیل اللہ، اللہ راہ یعنی اللہ دین خاطر، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمراہداری خاطر۔ ایشی نام انت اللہ راہ، کہ اللہ حکم کہ شما آ کاراں کہ کافر کنن شما اش مکنے، آ گپاں کہ کافر کنن شما اش مکنے، آ راہاں کہ کافر رو شما مروے۔ گڑا اے خبر شما و آیانی درمیانا کہ یک جنگی و جیڑی و کش و زبری کہ پاد کیتے، نوبت اگر اہت کہ شما بایدی وتی ملکا یلہ بدیت، گڑا یلہ کنے، اوپار ببرے وتی مالے، وتی جانے، وتی قومے، وتی ہستیے، ہچ چیزا گڑا مان میارے۔ گڑا کسی کہ اللہ راہ ہجرت کنا، ثم قتلوا، پدا کشگ ببن، او ماتوا، یا وتی موت یا بمرن، لیرزقنهم اللہ، اے حتمی گپے، لازمی خبرے، قولے اللہ فرمان کہ منی کرا ہستیں کہ منی وعدہ ایں اے گپ کہ اللہ رب العزت آیانا رزق و روزی دنت۔ چونیں رزق و روزی؟ حسنا، بے دروریں۔ اینقدر بے درور کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہ حدیث قدسی فرمان کن کہ اللہ ذوالجلال فرمانی کہ آیانا کہ ما اے نعمتان دیاں چوشین بنت کہ ما لا عین رأت ولا اذن سمعت و نہ کہ چماں چوشیں چیزے دیستا و نہ گوشاں چوشیں چیزے تعریف اش کتا و نہ انسانی دل و خیال آہتا کہ من اے لجو لگڑایا ہم اے چیز رساں۔ سبحان اللہ۔ من شمبو، من فلان، من بزگ، بیوس، ما شبانگ، بگجت، گووال، نہ، دریناں نہ رساں۔ اللہ فرمان کہ شرط ہمشیں کہ اللہ راہ کسی ہجرت کو، کشگ بو یا وتی موتا مو، اللہ پر آئی جنتا قسم بہترین بے دروریں قسم یک مالے و زندگی گوازینگے جاہے و یک ہستی کرتا و داتگی۔ چون رزق مانا ورگی چیزے و کنا، ہر چی کہ نعمتی وجنودی کہ انسان رسی درا رزق تہا شامل ہے۔ وان اللہ لهو خیر الرازقین، و اللہ جند ذاتیں کہ بہترین بے دروریں رزق و روزی دنت۔ دگہ کئے دات کن؟ اے بلاہیں ڈکال کایاں سالانی سال، اے زمین اے سر تنا سر پتایاں، ملک و ڈیہ و ڈگار درا چہ ڈکال ویران بنت۔ یکیں دمانے کہ ہوری گواری پچارے رنگ بدل بوت، زمین اور زمین رنگ بدل بی، پدا حیواناتانی رنگ بدل بی، پدا واجہ انسان رنگ ہم بدل بی۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ لیدخلنهم مدخلا یرضونه۔ اللہ فرمان کہ من وتی اے بندیاں قیامت روچا ہنچیں جاگہاں گوازیناں، ہنچیں جاگہاں من ایشان بران و ہنکین و لوگ جاہ دیاں کہ یرضونه، آیانا اے پیمیں جاگہ باز وش بنت، باز شریں جاہے بست۔ جنات عدن، جنات الفردوس، جنات المأوی، قرآن پاک تہا باز جاہ اشانی ذکر و بیان ہستاں۔ ادرا اشان رساں۔ وان اللہ لعلیم حلیم، و بے شک کہ اللہ جند ذات انت کہ سر پورا و سرجما ہر چیز آرا زانوکیں، و اللہ جند ذات انت کہ پہ انسانانی ای گناہ، پہ انسانانی ای جرم و جنایتاں، پہ ای تمام سلی و خرابیاں حلیم، اوپار بروکیں ذات۔ تباہی وتی کل سامانش جریدہ کرتگاں، بلے تباہی نہ، فرصت ہے۔ و اے فرصت و اے تمام چیز پہ اے خاطرہ ہیں کہ چک شما پیسری آیتانی تہا دی کہ الملک یومئذ للہ یحکم بینہم۔ اودا گڑا اللہ جندانی درمیان فیصلہ کنت کہ چے شر و چے گندگ۔ پمشا ادا اے مہلتی داتگ انت۔ و انسان باید انت کہ اے نقدا تاوان مکن، اے نقدا ضائع مکن، مباہینیت، چہ وتی بن سنگا موارت۔ باید انت کہ انسان وتی وقت و فرصتا اللہ بندگی تا بگوازی۔ اے دنیا خیر ہمیش، آخرت خیر ہمیش۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.